بسم الله الرحمن الرحیم. نام از ما عصمت الله است، سیکرتری اطلاعات سید شهدا ویلفیر سوسایتی اند سکاوټس. از گذشته 11 سال کد امزی اداره وابسته یم. آقای چاگر، اموتر که تروی سوشل میدیا شمو اوش مونین، دوستا اوش مونه دیگه. امروز از بابت اجتماعی قربانی شمو ره دعوت دادیم، زحمت دادیم که باین که دوستا مو ده جریان بیلی. دیگه بغیر ازی الحمدلله سید شهدا ویلفیر سوسایتی د پورا سال اکټیویټی شی منه علاقه جاریه د بهترین انداز مطابق وسایل. دوستای که بله از مو اعتماد مونه، بله اعتماد از اونا برپور برقرار منده مو کارکردگی خو ره پیش کده رهی. الحمدلله فی الحال د منی پروجیکټ های از مو سر فهرست امبولانس سرویس از مو استه، از او بعد فری بلډ ډونیشن که پورا سال د مختلف هاسپیټل ها از کویټه تا کراچی الحمدلله که دوستا مو تعاون مونی، رابطه مونی، خون برای از اونا بندوبست مونی. بس از او که تیر شونی، اکسیجن سلنډر از مو ایتم بسیار یک اهمیت والا پروجیکټ منی علاقه ازی خاطر استه که گذشته 1.5 سال ای عالمی وبا که د وجود آمده، دیگه سید شهدا ویلفیر سوسایتی بعد از اینکه د قرنطین میاغونډی برای دوستا کسته وسایل فراهم موکد، از الف تا یا هر چیز که اونا ډیماند موکد ډیلی مو موبردی. باز لاک ډاون شد، بس مو الحمدلله 2600 پارسل راشن تقسیم کدیم. باز منی که حالات از او کده سیریس شد، بس مو طرف اکسیجن سلنډر که ضرورت شد، مردما زیاد انفیکټډ شد، بس مو اکسیجن سلنډر آورده، تقریبا 30 دنه اکسیجن سلنډر امی ټیم د کمترین ریټ، یعنی صرف امو پرایس اکسیجن اور کرایه که مو موری پور مونی، امو ره از مردم گرفته مردما ره فراهم مونی تا که مریض از اونا خوب نشده و اکسیجن سلنډر د خدمت از اونا. بغیر از او سید شهدا یک ټیکنیکل انسټیټیوټ هم درو میچلانه. از 2013 یا 12 به بعد که مو کار موکدی تا 2018-19 را سید شهدا ویلفیر سوسایتی که کار موکد، یک الگ پهلو کار موکد که او حالاتی که د وجود آمده بود تمام مو خبر داشتی، قتل عام از مو جاری بود. دیگه از او به بعد سید شهدا ویلفیر سوسایتی تینک ټانک شی درو کارای خو ره بدلی کده رهیه. از او پیش اگر مو ټیمپرری کوشش موکدی کار کنی، از ای به بعد میخوای مردم را د بابت روزگار، صحت، تعلیم یا یگو سیستمی که اونا خودکفا شونه، بله ازو مو اراده کدی که کار کنی. دیگه توسط انمزو سید شهدا یک ټیکنیکل انسټیټیوټ د وجود میره که منی ازو یک موبایل ریپیرنگ کلاس برای بچا استه که امروز ډیماند امزو هم زیاده. منی هزاره ټاون، علمدار روډ یک بلوک دوستا کسته از برو مایا منی ازی کار مونه، امو مزدوری خو گرفته موره. دور دور تکنولوژی و امی تکنولوژی مو خیال کدی موبایل ریپیرنگ هارډویر کورس ازو را که 25 تا 30 هزار روپیه کورس ازو منی مارکیټ ویلیو پرایس ازو یه، مو د 300 روپیه کسته درو خالی مو بیل بجلی را چارجز حساب کده 300 روپیه دوستا را، بچا را، علاقه نوجوان را درو کسته هنر ازو را یاد دده رهی د منی ټیکنیکل انسټیټیوټ. بس برای خواتین مو کسته کلاس سلائی کڑھائی شروع یه، الحمدلله تا به حال کسته 80 نفر مو سرټیفیکیټ دده. بیسک کورسز از اونا را د فری، 100 روپیه خالی برای صفائی و بیل بجلی شی مو میگری، اونا ره کسته د دو ټایمینگ 30-30 سټوډنټ امیالم کورس شروع یه. دیگه بغیر از او سید شهدا ویلفیر سوسایتی د مختلف علاقه دوستایی که کد از مو تعاون نه مطابق وس، اگو مریض پیدا میشه، اگو معاملات هاسپیټل پیدا میشه برای آپریشن، ادویات کسته د مطابق وسایل کد دوستای خو رابطه کده برای از اونا یا مالی یا ادویات شی کسته کد از اونا مو برای شی برابر کده رهی. سید شهدا ویلفیر سوسایتی دو ونگ دره، یک که ویلفیر، یک سکاوټس. سید شهدا سکاوټس کسته 2002 جور مشه، تا امروز را پیش روی شی مسته چلیده رهیه. لیکن سید شهدا ویلفیر سوسایتی که الگ ونگ از نا جور مشه، الگ ونگ از مو باقاعده د 2013 بعد از دماکه کرانی روڈ یا بلکه دم خود روز دماکه بدقسمتی مو افتتاح کار امو، مطلب شروع کار از مو امزونجی شده بود. چرا از 2010 تا 13 مو منی کارای ویلفیر ملوث بودی، لیکن مو یک ریگولر سیستم جور کدیم، ایجاد کدیم برای ازی یک ویلفیر سوسایتی را رجسٹریشن ازی را از سمال انډسټریز د 2013 مو گرفتیم. دیگه بعد از او امیالی که قانونا چینج میشه، الحمدلله فی الحال از بلوچستان چیریټیز اند رجسٹریشن اتاریټی هم سید شهدا ویلفیر سوسایتی یک ذمہ دار اداره رجسٹر استه. دیگه امی تر که دوستا کد از مو تعاون مونه، مو الحمدلله کارکردگی مو والنټیری همیشه د بهترین انداز و هر وقت تیار بوده خدمات خو را پیش کده. عید قربان خو از تمام اول برای تمامی قومای که مینگرنه عید مبارکی موگی. دویم امی تر که عید قربان نام شی معلوم استه که باید قربانی دده شنه. قربانی صرف گوشت نیه، قربانی د هر لحاظ دده مشه. تو اگر د روډ راه موری، کد یک آدم د اخلاق درست راه موری، رفتار منی، اونو هم قربانی. ای نیه که مطلب تو یگو کس خالی گوشت بدی. دیگه گزارش اینمیه جوانا بالخصوص که دمی ایام عید بالخصوص مو د بانه پکنیک، د هر چیز که ای طرف او طرف می‌گردیم، خیال کنی همسایگان خو ره اذیت نکنی، حداقل جان از خود خو ره خیال کنی. دیگه اینمی پیغام از طرف سید شهدا ویلفیر سوسایتی که پیش روی هم نوجوانا بالخصوص باید کد اینی تر اداره هایی که ایز ویلفیر والنټیر کار مونه، کد ازینا شمولیت کن. یک مطلب مو نموگی باین کد از مو، لیکن تحقیق کده کد هر اداره کار کن. وجه ازو ایه که شمو از حالات باخبر مومنین، منه تنظیمی مسائل که آمدین، بس شمو بچای لب تړه نمومنین. دیگه معاملات هر طرف که رهی، علاقائی صورتحال هم تقاضای شی اینمیه که مو استو باید بیدار باشی، آگاهی داشته باشی و دیست یک دیگه خو ره باید بگیری تا که مسائل علاقه را مو استو کم بیتنی. یک جهان تشکر آقای چاگر از شما.